دنیا دے ہزار کھانے کھا گھنوں، چرغے کھاؤں، کڑھائیاں کھاؤں، مٹن کھاؤں، مچھاں کھاؤں، سبزیاں کھاؤں، توریاں کھاؤں، کدو کھاؤں، لیکن کھیر نال اگر کھانا کھاؤں، معدہ بالکل شیشے آلی کار فٹ رہ ویندے۔ چھوٹے لا ہوندے ہاسے، کھیر نال روٹی کھاندے ہاسے۔ جݙݨ دے وݙے تھئے ہیں، بھاڄیں دے ہیلک تھئے ہیں۔ ول اتھاں جیلے وݙے شہر اچ آئے ہیں، کم کار، کاروبار، ڈیلی ہوٹل توں کھانا۔ پچھلے ہفتہ پورا میں ٻاہروں ہوٹل تے کھانا کھاندا رہ ڳیا، مہماناں نال، دوستاں نال۔ پچھلے ݙو ݙینہہ کن میری طبیعت خراب تھی ڳئی، ٹمپریچر، بخار تے معدہ ڈسٹرب۔ اڄ میکوں اپݨا بچپن یاد آیا، میں کہ کھاندے ہاسے تے کݙاں بیمار نہ تھئے ہاسے۔ لہذا ساری پرہیز چھوڑو، دوائیاں چھوڑو، ݙو ݙینہہ، ہک ݙینہہ صرف کھیر نال روٹی کھاندے ہیں۔ ہݨ کھیر نال روٹی کھاندے پئے ہیں، سویرے ناشتہ کریسوں، ولا کھیر نال شام دا روٹی کھاسوں۔ امید ہے سادہ غذا معدے کوں فٹ کر ݙیسی، معدہ جیلے فٹ، پورا انسان فٹ۔ سادگی اچ اپݨا مزہ ہے۔ ولا سرائیکی ہووے تے سادہ ہووے، ݙو سین نال رل ویندن۔ سادہ سرائیکی، ݙو سین آلا، او بندہ مار نہیں کھاندا۔ سادگی اپݨاؤ، ڈالر کماؤ۔ ایݙو سادگی نہیں اپݨاوݨی، ڈالر کماوݨا ہے۔ ڈالر کماؤ، سادگی اپݨاؤ، سادہ کھاؤ۔ ست بسم اللہ، اللہ اللہ خیر صلا۔